بسم اللہ الرحمن الرحیم تختی نمبر 3 حرکات زبر زیر پیش کو حرکات کہتے ہیں، زبر زیر پیش کو جلدی پڑھیں، تھوڑا بھی نہ کھینچے، الف ہمیشہ خالی ہوتا ہے، جو الف خالی نہ ہو وہ حمزہ ہے، زبر کی آواز اوپر کو اٹھتی ہے، زیر کی آواز نیچے کو جاتی ہے، پیش کی آواز آگے کو جاتی ہے، اور ہونٹ گول ہوتے ہیں۔ یہاں پہ زبر کا بیان ہے، غور سے پڑھو اور دھیان سے دیکھو۔ حمزہ زبر ا، با زبر ب، تا زبر ت، ثا زبر ث، جیم زبر ج، حا زبر ح، خا زبر خ، دال زبر د، زال زبر ز، را زبر را، زا زبر ز، سین زبر س، شین زبر ش، صاد زبر ص، ضاد زبر ض، طا زبر طا، زا زبر ز، عین زبر ع، غین زبر غ، فا زبر فا، قاف زبر قا، کاف زبر کا، لام زبر لا، میم زبر ما، نون زبر نا، واو زبر وا، ہا زبر ہا، حمزہ زبر آ، یا زبر یا، یا زبر یا۔ اب متن پڑھو، ا، ب، ت، ث، ج، ح، خ، د، ز، ر، ز، س، ش، ص، ض، ط، ظ، ع، غ، ف، ق، ک، ل، م، ن، و، ہ، ا، یا۔ اب نیچے چلو مشق میں، زبر کی نیچے مشق دیا ہے، دال زبر دا، را زبر را، در، سین زبر سا، درس، واو زبر وا، دال زبر دا، ودا، عین زبر ع، ودع، عین زبر ع، با زبر با، ابا، دال زبر دا، ابدا، کاف زبر کا، سین زبر سا، کسا، با زبر با، کسبا، دال زبر دا،
زبر خا دخا لام زبر لا دخلا با زبر با لام زبر لا بلا غین زبر غا بلغا واو زبر وا جیم زبر جا وجا دال زبر دا وجدا سین زبر سا جیم زبر جا سجا دال زبر دا سجدا اب اس کو متن پڑھنا ہے، متن پڑھو بچے. درسا ودع عبدا کسبا دخلا بلغا وجدا سجدا. اب یہ سبق ہوا تختی نمبر 3 کا حرکات میں زبر. اس کو اچھی طریقے سے مشق کرنا ہے. جتنا مشق کرو گے بچوں اتنا بہترین تمہارا حرکات میں زبر کی مشق ہو جائے گی، قرآن پڑھنا آسان ہو جائے گا. انشاءاللہ محنت کرو گے جی. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. تختی نمبر 3 حرکات کا یہ دوسرا صفحہ ہے. زیر کو بھی معروف پڑھا جاوے اور مجہول آواز سے بچا جاوے. زیر کی آواز نیچے کو آتی ہے، جیسے حمزہ زیر ای، حمزہ زیر ای، با زیر بی، با زیر بی، تا زیر تی، تا زیر تی، سا زیر سی، سا زیر سی، جیم زیر جی، جیم زیر جیم، حا زیر حی، ہا زیر ہی، خا زیر خی، خا زیر خی، دال زیر دی، دال زیر دی، زال زیر زی، زال زیر زی، را زیر ری، را زیر ری، زا زیر زی، زا زیر زی، سین زیر سی، شین زیر سی، شین زیر شی، شین زیر شی، صاد زیر سی، صاد زیر سی، ضاد زیر دی، دال زیر دی، تا زیر تی، تا زیر دی، زا زیر زی، زا زیر زی، عین زیر عی، عین زیر ای، غین زیر غی، غین زیر ای، فا زیر فی، فا زیر فی، قاف زیر قی، کاف زیر کی، کاف زیر کی، کاف زیر کی، لام زیر لی، لام زیر لی، میم زیر می، میم زیر می، نون زیر نی، نون زیر نی، واو زیر وی، واو زیر وی، ہا زیر ہی، ہا زیر ہی، حمزہ زیر ای، حمزہ زیر ای، یا زیر ی، یا زیر ای، یا زیر ی. یا زیر ای، متن پڑھو. ای ای، بی بی، تی تی، سی سی، جی جی، حی ہی، خی خی، دی دی، زی زی، ری ری، زی زی، سی سی، شی شی، سی شی، دی دی، تی تی، زی زی، ای ای، غی غی، فی فی، قی کی، کی کی، لی لی، می می، نی نی، وی وی، ہی ہی، ای ای، ی ی، ی. اب نیچے مشق ہے، مشق پڑھو. حمزہ زیر ای، حمزہ زیر ای، با زیر بی، با زیر بی، ای بی، ای بی، لام زیر لی، لام زیر لی، ای بی لی، ای بی لی، را زبر را، را زبر را، دال زیر دی، دال زیر دی، را دی، را دی، فا زبر فا، فا زبر فا، را دی فا، را دی فا، حا زبر حا، ہا زبر ہا، میم زیر می، میم زیر می، حمی، حامی، دال زبر دا، دال زبر دا،
حمیدہ حمیدہ شین زبر شا شین زبر شاہ ہا زیر ہی حاضر ہی شاہی شاہی دال زبر دا دال زبر دا شہیدہ شہیدہ متن پڑھو ابلی ابلی ردیفہ ردیفہ حمیدہ حمیدہ شہیدہ شہیدہ آگے پڑھو با زبر با با زبر با خا زیر خی حاضر ہی بخی باقی لام زبر لا لام زبر لا بخیلا باقیلا سین زبر سا شین زبر شاہ خا زیر خی حاضر کی سخی شاخی را زبر را را زبر را سخیرا شخیرہ را زبر را را زبر را حا زیر حی حاضر ہی راحی رحی میم زبر ما میم زبر ما رحیما رحیمہ لام زبر لا لام زبر لا عین زیر عی عین زیر ای لاعی لائی با زبر با با زبر با لاعیبا لائبہ متن پڑھو بخیلا باقیلا سخیرا شخیرہ رحیما رحیمہ لاعیبا لائبہ آگے چلو شین زبر شا شین زبر شاہ را زیر ری را زیر ری شاری شاری با زبر با با زبر با شریبا شریبہ عین زبر ع عین زبر آ میم زیر می میم زیر میم عمی عمی لام زبر لا لام زبر لا عمیلا عمیلہ با زبر با با زبر با را زیر ری را زیر ری باری باری قاف زبر قا قاف زبر کا بریقا باری کا خا زبر خا خا زبر خا تا زیر طی تا زیر تی خطی خاطی فا زبر فا فا زبر فا خطیفہ خاطیفہ متن پڑھو شریبا شریبہ عمیلا عمیلہ باریقا باریکہ خطیفہ خاطیفہ آگے چلو جیم زبر جا جیم زبر جا زا زیر زی زا زیر زی جازی جازی عین زبر ع عین زبر آ جازی ع جازی آ سین زبر سا شین زبر شاہ قاف زیر قی قاف زیر کی ساقی ساقی میم زبر ما میم زبر ما ساقیما ساقیمہ غین زبر غا غین زبر غا شین زیر شی شین زیر شی غشی غشی یا زبر یا یا زبر یا غشیہ غشیہ نون زبر نا نون زبر نا سین زیر سی شین زیر شی نسی نسی یا زبر یا یا زبر یا نسیہ نسیہ اب متن پڑھو جزیعہ جزیہ ساقیمہ سقیمہ غشیہ غشیہ نسیہ نشیہ اب اوپر سے متن پڑھو ابلی ابلی ردیفہ ردیفہ حمیدہ حمیدہ شہیدہ شہیدہ بخیلہ باقیلہ سخیرہ شخیرہ رحیمہ رحیمہ لعیبہ لائبہ شریبہ شریبہ عمیلہ عمیلہ باریقہ باریکہ خطیفہ خاطیفہ جزیعہ جزیہ سقیمہ شقیمہ غشیہ غشیہ نسیہ نسیہ بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم یہ تختی نمبر 3 کا تیسرا صفحہ پیش کا بیان ہے۔ پیش کو بھی معروف پڑھا جائے اور مجہول آواز سے بچا جائے، تھوڑا بھی نہ کھینچے۔ پیش کی آواز آگے کو جاتی ہے اور ہونٹ گول ہوتے ہیں، جیسے حمزہ پیش او، حمزہ پیش او، با پیش بو، با پیش بو، تا پیش تو، تا پیش تو، سا پیش سو، سا پیش سو، جیم پیش جو، جیم پیش جو، حا پیش ہو، ہا پیش ہو، خا پیش خو، خا پیش
खू दाल पेश दू दाल पेश दू जाल पेश जू जाल पेश जू रा पेश रू रा पेश रू जा पेश जू जा पेश जू सीन पेश सू शीन पेश सू शीन पेश शू शीन पेश शू स्वाद पेश सू स्वाद पेश सू दाद पेश दू दाल पेश दू ता पेश तू ता पेश दू जा पेश जू जा पेश जू ऐन पेश ऊ ऐन पेश ऊ गैन पेश गू गैन पेश ऊ फा पेश फू फा पेश ऊ قاف پیش کو काफ पेश ऊ کاف پیش کو काफ पेश ऊ لام پیش لو लाम पेश लू میم پیش مو मीम पेश मू نون پیش نو नून पेश नू واو پیش وو वाव पेश वू ہا پیش ہو हा पेश ऊ حمزہ پیش او हमजा पेश ऊ یا پیش یو या पेश यू یا پیش یو या पेश यू متن پڑھو او ऊ بو ऊ تو तू سو सु جو जू حو خو دو زو رو زو سو شو سو دو تو زو غو فو قو کو لو مو نو وہ ہو او یو یو اب نیچے مشق ہے مشق پڑھو را پیش رو रा पेश रू سین پیش سو शीन पेश लू رسو रुसु لام پیش لو लाम पेश लू رسولو रुसुलू سین پیش سو शीन पेश लू دال پیش دو दाल पेश दू سودو सुदू سین پیش سو शीन पेश सू سدسو सुदुसु فا پیش فو फा पेश फू قاف زیر قی काफ जेबी فوقی फूकी دال زبر دا दाल जबरदा فوقی دا फूकीदा قاف پیش کو काफ पेश कू تا زیر تی ता जेती قوتی उदी لام زبر لا लाम जबरला قوتیلا उदीला چلو متن پڑھو رسولو रुसुलू سدسو सुदुसु فوقیدا फूकीदा قوتیلا उदीला اب نیچے چلو نون پیش نو नून पेश नू کاف زیر کی काफ जेर की نو کی नूकी سین زبر سا शीन जबरसा نو کی سا नूकीसा کاف زبر کا काफ जबरका را پیش رو रा पेश रू کارو कारू میم زبر ما मीम जबरमा کارو ما कारूमा عین پیش عو ऐन पेश ऊ لام زیر لی लाम जेर ली علی उली میم زبر ما मीम जबरमा علی ما उलीमा ہا پیش ہو हा पेश ऊ دال زیر دی दाल जेती ہودی उली یا زبر یا या जबरिया ہودی یا उदिया چلو اسلام کا متن پڑھو نوکی سا नूकीसा کرو ما कारूमा علی ما उलीमा ہودیا उदिया اب نیچے چلو صاد پیش سو स्वाद पेश ऊ ہا پیش ہو हा पेश ऊ صحو सुहू فا پیش ہو फा पेश फू صحف सुहुफू واو پیش وو वाव पेश वू سین زیر سی सीन जेर सी وسی मूसी عین زبر ع ऐन जबरा وسیع मूसिया قاف پیش کو काफ पेश कू دال زیر دی दाल जेती قدی उदी را زبر را قدیرا उदिया نون پیش نو नून पेश ऊ صاد زیر سی स्वाद जेती نسی मूसी را زبر را نسی را मूसिया متن پڑھو صحف وسیع मूसिया قدیرا उदिया نصیرا मूसिया اب اوپر سے متن پڑھو رسولو रुसुलू
سدس فقد قتل نقص کرم علم ہدی صحف وسع قدر نصر. اب بچوں یہاں تک ہو گیا ہے. تم لوگ محنت سے یاد کرو گے تو انشاءاللہ پیش کا بیان بہترین تم لوگ کو یاد ہوگا جیسا ہم نے پڑھایا ہے. کرو گے محنت؟ جی. انشاءاللہ بولو. انشاءاللہ. یہ تختی نمبر 3 مکمل ہو گیا ہے. انشاءاللہ اگلے ویڈیو میں تختی نمبر 4 سماعت فرمائیں گے.